هذه قصيدة للعريس الغالي خليل الحارثي، مقدمة من القعقاع الحارثي ومن لطف الحارثي ومني أنا نصار الرويعي. قلت خطيت أبيات من أفلاك النجوم السرمدية، من أحاسيس شعري ونبض المشاعر، للعريس خليل حسب الاسم والهوية، لخصت له التهاني على بيض الدفاتر. خليل له مني أفضل تحية، بعرسه ذي أتانا بالأفراح والبشاير، بنشاركك الأفراح وبنفرح سويه، ونستأنس مع لون السما والبدر سامر. سامر. جينا نهنيك بقلوب صافية النية، بأبيات مزخرفة ومدونة من لسن شاعر، قصيدة لعريسنا والقصيدة محتوية في ثناياها أفراح باطنها وظاهر. ظاهر. كتبت للعريس من أفكاري الذكية أبيات منحوتة توصله من مصادر، بانجعل السما حمراء بالألعاب المضية وبالبوارد والمدافع صوت المعابر. معابر. خليل عرسك رفع لكل الناس المعنوية، الكل لجلك جال للعرس زاير، يا من لك القدر فوق الكل معتلية، أنت الجيد والجودة هي مخابر، في الكرم والجود ما فيك أي خطية، لك الثنايا يقولها كل عابر. عابر. برسل لك أبيات بالذهب مطلية، توصل خليل ولد الأكابر، ولو كل الأبيات بفرحة ما هي بمكية، ولكن كتبتها من طيب خاطر. خاطر. لأن مقامك كبير يا ابن الحمية، جيت والتهاني بالقلب تماطر، حقق الله مرادك والنية، وطابت الأفراح وطابت الخواطر. خواطر. واسأل الله تعيش العيشة الهنية، الله يجعل داركم بالأفراح. عامر، سعى الله لسانك.